السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ تے اڄ ہک مین پوائنٹ they اتے ڳالھ کریندے پئے سے۔ جیڑھیاں میں رات ویڈیو اپلوڈ کیتن یا میں پوسٹاں کیتن، ٹھیک ہے نا؟ اچھا، تہاکوں ٻئی ڳالھ ݙس ݙیواں کہ میݙے کنے کافی دوست پچھدن کہ یار توں ٻئے یوٹیوبر تے سلام کینی ولیندے، توں پہلے پہلے سلام کیوں آہدیں؟ یار بندے کوں اے تاں پتہ لڳے جو بندہ ہے مسلمان۔ پرلا بندہ ویڈیو ݙیکھݨ والے کوں اتنا پتہ لڳ ونڄے جو بندہ مسلمان ہے۔ سلام تہاݙے ساݙے اتے فرض ہے، ٹھیک ہے نا؟ تے تساں وعلیکم سلام کمنٹ اچ ضرور لکھسو، تاکہ جیویں سلام ولاوݨ فرض ہے تے سلام دا جواب ݙیوݨ وی فرض ہے۔ اچھا دوستو، مین ڳالھ والے پاسے ویندے سے کہ میں رات پوسٹاں لائن جو بلی خواجہ سرا چوٹی زرین میلے دے اتے فحشی پھیلیندے پن۔ تے کافی دوست غلط کمنٹ کیتن، یار اے ہوندا رہ ویندے، اے میلہ ہے، میلیاں دے اتے ایہو کجھ ہوندے۔ اے ہݨ تساں پکچر ݙیکھو، چھوٹیاں چھوٹیاں دھیریں دے ٻال ایں میلے دے اتے آئے کھڑن۔ او اپݨا جسم پورا سٹیج دے اتے آ کنے خواجہ سرا، جیکوں اساں اپݨی زبان دے وچ خسرے آہدے سے، او آ کنے اپݨا پورا جسم ݙکھیندے پن، اپݨے آپ کوں ننگا کریندے پن۔ اوندے وچ ساݙی نوجوان نسل کھڑی ہے۔ میلے دے اتے ساݙا وسیب دا میلہ لڳدے، دیہات دا میلہ ہے، چوٹی زرین ہک چھوٹا جیہاں شہر ہے۔ مختصر لوگ ٻیٹھن، مختصر قوم ہن کہ اساں ہک ٻئے کوں فیملی تک وی ڄاݨدے سے، ہک ٻئے دی شادی غمی۔ چھوٹیاں چھوٹیاں ٻچیاں، چھوٹے چھوٹے ٻچے اوں میلے کوں ݙیکھݨ آندن، انجوائے کرݨ آندن۔ او کیا سبق حاصل کر کنے ویسن، ایں میلے کوں کیا سمجھ کنے ویسن، انہیں دے ذہن دے اتے کیا اثرات پوسن۔ میں حیران ہاں انہیں دوستیں دے اتے جیڑھے میکوں ہتھوں تنقید دا نشانہ بݨائی پہن۔ یار، میں ہک غلط کم تھیندا پیا، بے حیائی تھیندی پئی ہئی، اوندے راہ تے میں آواز اٹھائی ہے، آواز بلند کیتی ہے۔ چوٹی زرین دے کتنا صحافی ہن، میکوں ݙساؤ، ایں ٹائم گھر گھر دے وچ صحافی ہے، ٹھیک ہے نا؟ چوٹی زرین جیڑھے بندے کنے پچھو، آہدے میں صحافی ہاں۔ ہر گھر اچ پنج چھی، پیو وی صحافی، پتر وی صحافی، پوترا وی صحافی، ݙوہترا وی صحافی، ہمسایہ وی صحافی، رشتہ دار وی صحافی، پوری قوم صحافی۔ لیکن آواز نہیں اٹھیندے۔ کیوں نہیں آواز اٹھیندے؟ چپ کیوں کیتی پن؟ کیوں نہیں آواز اٹھیندے؟ آواز ایں سانگے نہیں اٹھیندے، او میلے دے اتے ویندن، او جو صحافی چوٹی والے میلے دے اتے ویندن، انہیں کوں میلہ مفت ݙکھایا ویندے اور انہیں دے واسطے، گھر واسطے انہیں کوں مٹھائی پارسل کر کے ݙیندن، ہاں صحافی صاحب، اے تساں چائی ونڄو۔ انہیں اڄݨ تک وی پوسٹاں نہیں لایاں۔ ہک ݙو چوٹی زرین دے صحافی ہن، میں انہیں کوں سلام پیش کرینداں، انہیں کوں اپریشیٹ کرینداں۔ جوں ہی میں پوسٹ لائی ہے، انہیں بالکل پوسٹ لائی ہے۔ میں پوسٹ کوئی غلط کائنی لائی، میݙے کنے ویڈیو ثبوت وی ہن پئے، ایں کنے زیادہ ثبوت وی ہن پئے، جیڑھے میں معاشرے کوں ݙکھاوݨ نمی چاہندا، ٹھیک ہے نا؟ جتھاں فل غلط کم تھیندا پئے اور ساݙے نوجوان نسل ایویں لائناں دے اتے قطاراں لڳیاں کھڑن برائی کوں فالو کرݨ واسطے، برائی کرݨ واسطے۔ ایہے مارکا ولا ہفتے دے بعد سانڈے دا تیل ڳولیندے ودے ہوندن۔ یار، میلے ہوون، خوشیاں ہوون، رونقاں ہوون، نظام ہووے، بے حیائی نہ ہووے۔ اساں میلے دے خلاف کائنی سے، اساں بے حیائی دے خلاف ہیسے۔ اور اے میلہ چوٹی زرین تھاݨے دے بالکل سامݨے لڳا پئے، چند قدم دے اتے۔ تھاݨہ تے میلہ ایویں آمݨے سامݨے ہن، صرف ہک روڈ دا فرق ہے۔ اے میلہ اتھاں لڳا پئے چوٹی زرین، جیڑھی جمعہ منڈی لڳدی ہے۔ سبزی منڈی وی ہوندی ہے، مال دی منڈی وی ہوندی ہے، تے تھاݨے دے بالکل سامݨے بھٹہ کالونی دے ابھے پاسوں دیرے والے چٹ والے روڈ دے اتے۔ اتنے تک اور کافی دوست نے میری حوصلہ افزائی وی کیتی ہے۔ جیڑھے دوست سمجھدار ہن، جیڑھے دوست ایں چیز کوں سمجھدے ہن، انہیں میکوں کمنٹ وچ وی آکھے، واٹس ایپ تے، میسنجر تے وی کالاں کیتے نے، غفار بھائی تیں بالکل ہک پوائنٹ they اتے آواز اٹھائی ہے، اللہ پاک تیکوں ایندا اجر ݙیسی۔ بقایا ݙیکھو کہ سارے عالم حضرات ہن، مولوی ہن، حافظ ہن، او وی میکوں اپریشیٹ کیتی پن، غفار بھائی تساں ٻہوں پوائنٹ they اتے ڳالھ کیتی وے، ٻہوں چنڳی آواز اٹھائی وے، اللہ پاک تہاکوں ایندا اجر ݙیسی۔ لیکن کئی دوست ایں چیز کوں مذاق سمجھدن، یار ساݙی نوجوان نسل تباہ تھیندی پئی ہے، چھوٹے چھوٹے ٻچے کھڑن تاں ایں چیز کوں ݙیہدے کھڑن، ایں چیز کوں فالو پئے کریندن۔ واللہ بخدا میں نکڑے ایسے ایسے ٻچے ݙٹھن جنہیں دی عمر 10 توں 12، 12 سال ہئی، او وی خواجہ سرا دے نال ایسیاں حرکتاں کھڑے کریندے ہن، ایسیاں حرکتاں میں ݙیکھ کے شرمندہ تھیاں۔ میں کہ ݙیکھو، اے سارے ٻالیں دی عمر جیڑھی ہے نا سئیں، سکول دی ہے، مسجد دی ہے، تعلیم دی ہے، ہنر دی ہے، لیکن کشے کائنا۔ ولا میں ایسے چوٹی زرین دے لوگ ݙٹھن، باشعور لوگ، پڑھے لکھے لوگ، کاروباری، بزنس مین، اٹھی ٻہہ آلے، شادی غمی آلے، او وی خسریاں کوں ݙیکھݨ واسطے ایں تاڑی کھڑے ہن۔ وات پٹے کھڑے ہن۔ کیا ہے یار، کیڑھی طرف کنے ساݙا معاشرہ کݙے لڳا ویندے؟ اگر تساں ظلم تھیندا پئے، غلط کم تھیندا پئے، برائی تھیندی پئی ہے، زیادتی تھیندی پئی ہے، اونکوں روک نہیں سڳدے، اوندے خلاف آواز ضرور اٹھاؤ۔ ساݙا مقصد ہوندے آواز اٹھاوݨ، کارروائی کرݨ، او انتظامیہ دا کم ہے۔ اساں ڈی پی او ڈیرہ غازی خان کنے وی گزارش کریسوں، ایس ایچ او تھانہ چوٹی زرین کنے وی گزارش کریسوں، میلہ لڳا رہے، لڳݨ ݙیو، لیکن اے جیڑھے خواجہ سرا ہن، انہیں دا میکوں ݙساؤ کم کیا ہوندے؟ کیا کم ہوندے انہیں دا؟ نچدے ٻاہروں اسٹیج تے کھڑے ہوندن، اندروں جیڑھے چھوٹے چھوٹے خیمے لڳے پئے ہوندن، اندروں 5 روپے دی ٹکٹ ہوندی ہے، 5 روپے دی ٹکٹ بھر کے اندر کیا کرݨ ویندن میکوں ݙساؤ؟ اندر انہیں دی مک مکات تھیندی ہے، چھوٹے چھوٹے انہیں دے خیمے ہوندن، اندر ونڄ کے نوجوان اپݨی ہوس مٹیندن۔ اور خواجہ سرا، میں تہاکوں ݙساں کہ اے پتہ نہیں او کتنا کتنا لوگ انہیں کنے گزر کے آندن، ایڈز دی بیماری، ٻیاں بیماریاں۔ تے ݙیکھو یار، میں چوٹی زرین دے صحافیاں کنے ایہا گزارش کریساں، ادا آواز اٹھاؤ، بقایا حق سچ دے راہ تے تہاکوں کوئی پھاسی نہیں ݙیندا، نہ تہاکوں کوئی کجھ آہدے۔ بقایا میݙی ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں ضرور شیئر کریسو، اپݨے کمنٹ دا ضرور اظہار کریسو۔ انشاءاللہ میں شام دا وی چکر لیساں اور تہاکوں ایسیاں ویڈیو میں ݙکھلیساں جو تہاکوں پتہ لڳسی۔ لیکن میں ایسیاں ویڈیو اپلوڈ نہیں کیتیاں۔ میکوں آہدن یار توں برائی کوں کیتی، یہ کیتی، یار اساں آواز نہ اٹھیسوں تاں لوکیں کوں پتہ کیویں لڳسی؟ شکریہ۔